جی ساجد نور، آپ سپلائی کنوکیں مشین جو ہستے چون وڑ ناکارہ جوڑ بوتگا؟ جی بچار، چو شما سوشل میڈیا مرچی یک فوٹیج چکرگا کہ آئی تا ہمیں گندگ پیداکا کہ مشین چے یعنی لیکیج ایں، اودا آپ درائے گئے۔ ما شمارا دے گوشگ لوٹاں کہ اے مشین استیں اودا سوٹ ڈیم ایریا کہ استیں اودا کلک کراس ایں۔ اے ہمانگو لگتگاں، بنشون گوشگ اشیں کہ اودا چار انچیں پمپنگ مشین لگتا کہ آیانی تا سے و پیسرا چہ بند آں۔ اے واحد کہ پمپنگ مشین ایشی ءَ چہ گوادر شہر ءَ را آپ سپلائی کنگ بوگ ءَ ایں۔ اے ہم لیکیج ایں۔ ایشی ءَ چہ ہم یعنی گوشگ ہمیش ایں کہ ادا ہمک روچ استیں ہزاراں لیٹر آپ استیں ادا ریچی ضائع بی۔ اے ہمیں واحد پمپنگ مشین ایں کہ ادا گوادر ءِ شہر ءَ را آپ پجارینگ بیگ ءَ ایں۔ انو چونا وت گرماگیں و اے سیزن ءَ گوادر شہر ءِ تہا چونا آپ ءِ مزنیں بحرانے پیدا بی۔ اگاں اے چیزانی سرا اودے سرکار، ضلعی انتظامیہ توجہ مداں تہ گمان ہمیش ایں کہ گوادر ءِ تہا آپ ءِ گیشتریں تنگی پیدا بوت کنت۔ جی۔ اے کدگینی ناکارہ بیتا؟ بچار اے مروچی و سوشل میڈیا اے فوٹیج چکرگا ایں، ویڈیو چکرگا ایں کہ اودا شما گندگا کہ استیں اے لیکیج ایں مشین ءِ تہا، پمپنگ مشین۔ و چونا اگاں کسیا بھی کوسٹل ہائی وے سرا سفر کتا، تا سوڑ ایریا باز برا مردماں دیستا کہ استیں روڈ ءِ اے دیم آ دیم استیں لیکیج ءِ آپ استیں شنگ و تالان ءَ۔ و غالباً اے ہم انچیں لیکیج کہ پیسرا انچیں لیکیج بوتگاں، اودا آپ استیں ہزاراں لیٹر آپ استیں ضائع بوتا اودا۔ جی۔ گڑا انتظامیہ کوئی چست و ایر چست نہ کتا کہ شر بکنے کہ آپ ضائع مباں؟ مئے بنشون ءِ گوشگ اش انت، تاں انون ءَ ما ہچ رنگیں گامگیج انتظامیہ نہ زرتا۔ بوت کن کہ دیمترا گامگیج بزوری و اے لیکیجاں استیں شر کنگ ءِ جہد ءَ بکن۔ دمگی مردمانی چے گوشگ اے بابت ءَ؟ بچار اے سوڑ ڈیم ءَ چہ کہ پمپنگ اسٹیشن اے ادا خصوصاً گوادر شہر ءَ را آپ پجارینگ بی۔ نوں گوادر شہر ءِ تہا اودا آپ ءِ جاور حال اش انت کہ لہتیں میتگاں 10 روچ ءَ رند آپ پجارینگ بی، لہتیں میتگاں 15 روچ ءَ رند آپ پجارینگ بی۔ تہ آئی ءِ مستریں سبب ہمیش انت کہ پشتا چہ آپ ءِ پریشر سک کم انت۔ اے رنگ ءَ کہ پمپنگ مشین اے رنگ ءَ لیکیج کہ باں، اودا تا آپ شریں وڑے ءَ دیما پریشر ءِ گوما شت نہ کاں۔ جی۔ جی، باز باز منتوار ساجد نور۔